Donc, c'est un Cherif Mellal, mais vraiment, qu'il y a un point de situation, les vœux de bonne année peut-être pour les supporters. لكن بغيت تديني هذا كان لاني كاين غير يبدون كان انا كلوب صراحه سيزون بيسوين الهان انا الهان سوين ديالي فوالا كانت فيلم لاني تجدد عندنا كان je souhaite à tout le public de la JSK sans exception une bonne heureuse année. كان لك iEadane سمح يلها وين كلين الناس وياضنان السجن الناس بالليك نبداو سقسا جديد ان شاء الله نبداو فيكتوار كونتر عندي الى الببليك الناس الببليك يحمدن وكذا يكتب زعما JSK تقولوا لي مومون ديفيسيل عندها في الدار عندها في لا JSK ما عملي سوا نختار نعيش سوا ودينا كان في قسم ديال هنا التسلوي باش جاونا ان شاء الله يجمعوا جاوزين تبع لا JSK يمكن تتفاصل on se concentre à partir de demain, on va se concentrer pour l'année 2021 la mi-saison est du bien نخدم ان شاء الله كاينه في الحال باش نصاوب الله بيجي على لي زوبجيكتيف في الديبي دو سيزون ان شاء الله بناوي تيت الفرحه كيف شحال هي كيف نفوز لي تيت نفهم واش تلاقي لي زوبجيكتيف كثير يهمنا انا حاولوا يبغينا ديال تيت نتعقل معاه de la gestion du club de l'histoire de la JSK, je pense que c'est étape par étape. Inch'Allah, pour le bien de ce club. Absolument. Chaque année, Inch'Allah, on le tourne parce qu'on a les moyens de réaliser beaucoup de succès. Surtout de le retour, on relève un match de division, un match de fiscal, un match c'est ouvert contre le CRD. Inch'Allah, on va la revanche. Inch'Allah, عندنا فيرم وعندنا JSK سامكانيش عيني عدان وان شاء الله فلوس انا فونسيون تنميرتي كما شريف تنميرتي c'est un rassembleur, j'ai jamais une activité sur la fitna, je suis un rassembleur. Je me dis sûr, c'est quelqu'un qui est fidèle, c'est un rassembleur. Donc pour les adversaires est-ce que tu تبورت لا JSK باش تملي الريس تهضر ريس امتي تسولي كاين توجور في جميع القرافه بدون ديال سنه السلوي ديال سنه في اللي من 24 sur 24 في جميع القرافه بوس عفيون ليسونسيال هذه ساعه تمولي جدا بالك يسالي يدي لها الناس يديك والانتيري de la JSK. Je suis toujours, les portes sont toujours ouvertes. تنميرتي كما شريف ملال.